سلام علیکم، خسته نباشید. سال 1304 29/20. آره، اسکلت سعید و جوشکاری هم رضای فخرایی. نگهبانشم منم. بعد تو چادر زندگی میکنم. با امروز میشه 12 روز. خیلی سرده، سخته واقعا. هم شب نگهبانی بدی، هم صبح تا غروب جوشکاری کنی و تو ارتفاع بری. واقعا سخته. چشامونم برق زده ناجور، نمیدونم خدایا، داره برف میباره. آره، برف شدید. آره، داره برف میباره. انشالله که بباره. انشالله به امید خدا بباره 1 متر که ایران خوشحال بشه. دعا میکنیم که انشالله بباره. توکل به خدا. مرسی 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 که ما رو فالو دارین و لایک میکنین. دمتون گرم. مرسی. شب شما بخیر.